کیا پتہ لوکاں نوں، بہلول دانا جو ٻیٹھا ہا نا دریا دے کنارے، تے لوک آکھیا، بہلول کیا پیا کریندیں؟ بادشاہ کوں آکھیس، دریا دا پاݨی لوٹے اچ بند پیا کرینداں۔ او آکھیا، اوئے عقل دا کھوٹا تاں نہیں تھی ڳیا، اوئے کملا تاں نہیں تھی ڳیا، مجنوں تاں نہیں تھی ڳیا، دیوانہ تاں نہیں تھی ڳیا؟ آکھݨ لڳے، او کیویں؟ آکھے، ایݙا وݙا دریا ایݙے چھوٹے لوٹے اچ آندے، نہیں آ سڳدا۔ اٹھی کے لوٹا زمین تے مار کے آکھے، ایہو تاں لوکاں کوں سمجھیناں، تہاݙا دماغ چھوٹا ہے، علی وݙا ہے، چھوٹے دماغ اچ وݙا علی نہیں۔ وہ بلندی ہے علی جہاں کوئی جا نہیں سکتا، ہر کسی کے ظرف میں علی آ نہیں سکتا۔ جس علی کو جانتے ہیں خدا اور اس کا رسول، منافقوں کی سمجھ میں وہ علی آ نہیں سکتا۔ واحد علی پاک ہے جیڑھا ماں دے پیٹ اچ کھڑے ہو کے میݙے پاک نبی کوں سلام کریندا۔ علی پاک او ہستی ہے، میݙے پاک نبی فرمایا، جناب، اللہ تبارک و تعالیٰ نے آدم علیہ السلام توں وی 14,000 سال پہلے اللہ نے میݙا تے علی دا نور خلق فرمایا۔ فرمایا، جݙݨ اللہ دی بارگاہ وچ کوئی سجدہ ریز کائنا تھیندا ہا، فرمایا، اس ویلے میں تے میݙا علی رب کوں سجدہ۔ سݨدے ٻیٹھے ہوئے کائنا؟ حضرت عباس تے شعبہ آکھݨ لڳے، علی، توں نہیں ݙسیندا، تیݙی شان کیا ہے، تیݙا مقام کیا ہے؟ علی پاک آکھیا، میں کیا ݙساواں، جیڑھی ݙیہاڑ تے ڄماں ہوں ݙیہاڑ تے نبی کوں ݙیکھݨ لڳا۔ علی او ڄاݨا وے، او انسان وے، او اعلیٰ ہستی وے کہ جناب والا میݙے پاک نبی جیکوں دھواون آپ، جیکوں کپڑے پواون آپ۔ اور جناب والا صحابہ پچھیا، او آکھیا، علی، ہک ڳالھ تاں ݙسا۔ فرمایا، کیا؟ او آکھیا، ہر جنگ اچ جناب والا اساں تیکوں ݙٹھے، جݙݨ وی بھاویں بندے 2000 آون، 10,000 آون، علی جݙݨ توں حملہ کریندیں، کوئی تیݙے اڳوں ٹک نہیں سڳدا، رک نہیں سڳدا۔ علی جتھے تیݙی تلوار چلے، کوئی بندہ بچ نہیں سڳدا۔ علی، بے شک توں شیر ہیں، پر اساں شیر کوں حملہ کریندا ݙٹھے، شیر ݙو قدم پچھے چیندن، ول جناب شیر اٹیک کریندے، پر علی توں انوکھڑا شیر ہیں، توں ہمیشہ اڳے ٹردیں، اڄ تک تیݙے قدم پچھے نہیں آئے۔ وجہ کیا ہے؟ راز کیا ہے؟ میکوں نہیں پتا ہݨ کیکوں سمجھ آسی تے کیکوں سمجھ نہ آسی۔ اساں تاں تھیوسے جناب رانجھے سب دے سانجھے۔ او مسلمانو، پاک رسول دے غلامو، مولویاں نال محبت نہ کر، پیار کرݨے تے نبی دے فرمان نال کر، پیار کرݨے تے نبی دے قرآن۔ سامعین محترم، ذرا غور کرا ہے، مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم کیسا پیارا جواب ݙتا۔ آپ نے فرمایا، مارکا ڳالھ اے ہے کہ ہر کوئی پچھاں ݙو قدم اس واسطے چیندے کہ جݙݨ کوئی ٹرݨ دے قابل تھیندے، کہیں کوں اوندی ماں ہتھ پکڑ کے ٹریندی ہے، کہیں کوں اوندا پیو ہتھ پکڑ کے ٹریندے، کہیں کوں اوندا چاچا، کہیں کوں اوندا ماما۔ علی مولا فرمایا، جݙݨ میں ٹرݨ دے قابل تھیا ہم، میݙا پاک نبی زمین تے سمدا ہا، اپݨے ہتھ میں علی کوں پکڑویندا ہا، سینہ نبی دا ہوندا ہا، ٹردا علی ہا۔ فرمایا، جیکوں ٹرݨ مصطفیٰ جان رحمت دا سینہ ملے ٹرݨ واسطے، او کسے میدان وچ لڑکھڑا نہیں سڳدا، قدم پچھاں چا نہیں سڳدا۔